وڈھ ءِ جاور یکشل ءَ نگیگ اَنت، تیرگواری ءَ سے مردم ٹپی بوتگ ءُ وڈھ ءَ ہوار ضلع خضدار ءِ اسپتال ءَ ایمرجنسی نافذ بوتگ۔ وڈھ ءِ نگیگیں جاورانی سبب ءَ سیکورٹی فورسز ءِ دگانی سرا گشت برجاہ اِنت۔ وڈھ ءِ بازار ءَ ہوار درستیں بیپار بنجل بند اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ وڈھ ءِ نگیگیں جاور ءُ جنگ ءَ ہچ کسی ءِ واستہ نپ ءُ سیت نہ اِنت۔ جیڑہانی گیش ءُ گیوار گپ ءُ تران ءَ چہ ممکن بوت کناں۔ بائدیں دوئیں فریق صبر ءُ تحمل ءُ اوپار بہ کناں دانکہ جاور گیش مہ باں۔ دمگ ءِ ایمنی جاورانی برجاہ دارگ سرکار ءَ ہوار قبائلی مردمانی ہم ذمہ واری اِنت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ سائفر ءِ معاملہ ءِ پٹ ءُ پول ءَ چہ ایف آئی اے ءَ کنائینگ بیت۔ پی ٹی آئی ءِ چیئرمین سائفر وتی مقصد ءِ واستہ کارمرز کتگ، ایشی ءِ سزا 14 سال اَنت۔ پی ٹی آئی ءِ چیئرمین سائفر وتی گور ءَ ایر کتگ ءُ گوات ءَ چنڈینتگ۔ قلات ءَ ٹرانسپورٹر ءِ کرایہ ءِ کمی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ تیل ءِ نہاد ءِ کمی ءَ ابید ٹرانسپورٹر ءِ کرایہ کم نہ بوتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ملک ءَ ہمک 15 روچ ءَ پد تیل ءِ نہاد کم بوان اَنت، بلے کرایہ انگت ءَ پیسریگی گرگ بوہگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءُ حمزہ شہباز منی لانڈرنگ کیس ءَ بری بوتگ اَنت۔ مزن وزیر ءُ حمزہ شہباز ءِ نیمگ ءَ منی لانڈرنگ ءِ بریت ءِ درخواست ءِ سرا لاہور ءِ احتساب آمیدگس ءَ فیصلہ محفوظ کنگ ءَ پد اش کنائینتگ۔ سبی ءَ گران نہادی ءِ گرودار بوہگ نہ اِنت، ہمک وردنی چیزانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ سیرے شکر 150 کلدار ءَ رستگ، سبزی، دال، گوشت ءُ آرت ءِ نہاد ءَ ہم گیشی بوتگ۔ گران نہادی ءَ زند ءِ ہمک پڑ ءَ سیادی داروکیں مردم تکانسر کتگ اَنت۔ گران نہادی ہمک روچ ءَ برز روان اِنت۔ خاران ءَ بی اینڈ are ءِ ریسٹ ہاؤس تباہی ءِ سیمسرا اِنت۔ محکمہ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ بی اینڈ are کارگس ءِ ماڑی ءِ دروازگ پروشتگ اَنت۔ پیسرا ماڑی ءِ کش گورا درچک ہم بوتگ اَنت، بلے نادلگوشی ءِ سبب ءَ درچک مرتگ اَنت۔ ہمے ریسٹ ہاؤس ءَ ملک ءِ پیسریگیں مزن وزیر ذوالفقار علی بھٹو ءُ پیسریگیں بلوچستان ءِ گورنر سروزیر ءَ ہمے ریسٹ ہاؤس ءَ داشتگ اَنت۔ صحبت پور ءِ ضلعی زکات کارگس ءَ مہلوک ءَ زکات رسگ ءَ نہ اِنت۔ دور دراجیں دمگاں چہ آیوکیں نیزگار، چورہ ءُ معذوریں مردماں زکات ءِ آسراتی رسگ ءَ نہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ جنجالانی آماچ اَنت۔ ٹھٹہ ءِ کوہستان ءِ دمگ ءَ بااثریں مردمانی زوراکی ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ بااثریں مردمانی لٹ ءُ کٹ ءَ کساس بازیں مردمے ٹپی بوتگ۔ آہانی مقدمہ ہم پولیس ءَ درج نہ کتگ۔ ویل ءِ ہلاپ ءَ آہاں زہرشانی درشان کتگ۔ شہداد کوٹ ءَ ہورگواری ءَ پد شہر ءِ نقشہ بدل بوتگ۔ کساس 1.5 کلاک ءِ ہور ءِ سبب ءَ تیوگیں شہر تالاب جوڑ بوتگ۔ شہر ءِ چاریں نیمگ ءَ آپ تالان اَنت۔ مہلوک ءَ جنجال پیش آہگ ءَ اِنت، بلے انتظامیہ بیگواہ اِنت۔ سپریم کورٹ ءَ پی ٹی I ءِ چیئرمین کوئٹہ ءَ کشگ بوتگیں وکیل عبدالرزاق شر ءِ کوش ءِ کیس ءَ ذاتی بستار ءَ طلب کتگ۔ وکیل ءِ کوش کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ نام گپت کنگ ءِ سرا کیس گوش دارگ بوتگ۔ جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ دیمے گچینکاری ءَ پی ڈی ایم ءِ اتحادی برجاہ بوہگ مشکل اِنت۔ بلوچستان ءَ گوستگیں 5 سال ءَ ہما تاوان بوتگ، ایشی ءِ ازالہ کنگ گران اِنت۔ درستیں نظام پرشت ءُ پروش ءَ بازیں جنجالانی دیمپانی ءَ نوکری بہا کنگ بوہگ ءَ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ محکمہ جان سلامتی، مکران میڈیکل کالج ءُ ٹیچنگ اسپتال کیچ ءِ پوسٹانی سرا اسٹے آرڈر داتگ۔ آمیدگس ءَ پرمان داتگ کہ مکران میڈیکل کالج ءِ پرنسپل بھرتی ءُ ٹیسٹ انٹرویو ءَ بداریت۔ آمیدگس ءَ 16 اگست ءَ پسہ طلب کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاف ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءِ درچ ءَ مقدمہ چلائینگ ءِ سرا چار ءُ بچار کنگ بوہگ ءَ اِنت۔ ریاست ءِ مدعیت ءَ اے مقدمہ خصوصی آمیدگس ءَ دیم دئیگ بیت۔ پی ٹی I ءِ چیئرمین دزگیر کنگ ءُ آئی ءِ قبضہ ءَ چہ دستاویز کشگی اَنت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاف ءَ راستی دیما پیداک ءَ، آئی ءَ ہندوستان ءُ دگہ بازیں میان استمانی قوتانی مالی کمک ءَ گوں بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءَ مہلوک ءِ گمراہ کنگ ءِ پندل سازتگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر سعد رفیق ءَ گوشتگ کہ اے سال ءِ گڈسر ءَ ایم ایل 1 ءِ سرا کار بندات بیت۔ گوستگیں سال ءَ ہورانی سبب ءَ بنیادی ڈھانچہ اثرمند بوتگ۔ ریلوے آفیسر ءُ ملازماں شپ ءُ روچ کار کتگ، ٹریک بحال کتگ۔ سپریم کورٹ ءِ فوجی آمید گس ءَ سویلینز ءِ ٹرائل ءِ ہلاپ درخواستانی سرا کیس گوشدارگ بوتگ۔ شش باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ شما آرمی ایکٹ ءِ سرا ہدایت بہ زوریت، آرمی ایکٹ یک ہاسیں کلاس ءِ سرا جنگ بیت، درستانی سرا نہ لگیت۔